اسلام کا حکم میں پیش کر رہا ہوں. اوے میرا لے دین لوکی عاشق بولے گا تینوں رب نے بنایا بے مثال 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 سونیا. عاشق ہویا تے ڈر کے کہے گا او میں ڈھل تے تینو کی ہے میں ڈھل تے تینو کی ہے تیرے داد سان او میں ڈھل تے چلے ڈھل میرے نال سونے تینوں رب نے بنایا تینوں رب نے بے مثال بے مثال سنو اچھا بھی تین باری کہنا بے مثال بے مثال بے مثال بے مثال بے مثال نعرہ رسالت کھڑے ہوئے دل کرتا اسٹیج والے بھی کھلو کے دونوں اچھو کے رنگ کے حضور تے کھلے او ہر ایک تے نہیں کھلے دے آزم آزم او ارشا تے پھردا تے تسی گلیاں دے وچ رو تے پھر کیویں رل میں تہاڈے سارے نالوں نکاں ڈٹ کے پڑھ رہے ہاں عاشق ہے تے سنو اچھو کے کہے او ایویں رل دے دے میرا ویسے میاں چنو والوں کا کھلوانا بھی اوکھا ہے کھلو جان سے بہانا بھی اوکھا ہے. جلدی نال سارے آپ تشریف رکھو گے بہت مہربانی. اللہ پاک روضہ رسول کے سائے تلے بہنا نصیب فرمائے. اے بھائی نو اٹھائیں اگلا سٹاپ کراچی ہے. ذرا اٹھا دی بسم اللہ سبحان اللہ. ایک بار کہہ سکتے ہو ڈاکٹر نے منع کیتا وہ جینوئن مجبوری ہے جہاں بہ سکتا وہ بہ جائے. یا اللہ اللہ تہاڈی جوانی سلامت رکھے اللہ تعالی مزید اسناد عطا فرمائے. لو جی اے کیمرے تو پیچھے جننے بندے بیٹھے